پئے بغلانی صاحب۔ جی ناظرین، السلام علیکم، میں تہاݙا پیارا دوست غفار بغلانی۔ تے تساں اڄ میکوں ݙیہدے پیو سنگت دے کٹھے۔ اچانک فورٹ منرو سنگت مل ڳئی ہے ساکوں ڈگی دے اتے دھندے ہوئے۔ انہیں دوستاں آکھیا اساں تہاکوں ڄاݨدے سے، ساݙیاں ویڈیوز ݙیہدن۔ ماشاءاللہ، کمال مہربانی انہیں دی۔ اے ٹٻی کسرانی دے نال، بلکہ کوٹ کسرانی دے نال تعلق رکھدن، کسرانی تمن دے نال۔ بروٹ مندوانی۔ بروٹ مندوانی۔ بروٹ مندوانی۔ مندوانی۔ کالو مقدم۔ کالو خان مقدم۔ کیا حال ہے مقدم صاحب؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ویڈیوز ݙیکھ کے کیویں لڳدا سئیں؟ ٻہوں مہربانی، ٻہوں محبتاں سردار، ٻہوں محبتاں۔ جی او پئے، اللہ صاحب، ٻہوں محبتاں سئیں۔ شکریہ۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، بہت دیر تک اللہ سلامت۔ مہربانی سئیں، مہربانی۔ کالو خان، میں سنگت دا تعارف کرویندا، آؤ سئیں۔ نیاز مند سئیں۔ فیروز۔ محمد فیروز سئیں۔ ماشاءاللہ۔ محمد فیروز اٹامکی ڈرائیور سئیں۔ واہ، واہ۔ محمد کلیم اللہ واہ گیس اچ ملازم سئیں۔ ماشاءاللہ۔ محمد ریاض ڈرائیور سئیں۔ واہ، واہ۔ محمد خالد OGDC اچ ملازم سئیں۔ واہ، واہ۔ محمد شکیل کسرانی سئیں ناچیز شے۔ واہ، واہ۔ محمد بشیر کلاتھی ستا ہویا محل تونسے دا۔ واہ، واہ۔ جیوو پئے بغلانی صاحب۔ اتے تار تاں کیوں حقی تصویر صحیح نہیں ہوندی، تلے تار۔ بغلانی صاحب، اللہ تہاکوں سلامتاں رکھے، محبتاں تہاݙے ٻہوں محبتاں، فورٹ منرو وچ ساکوں ٹائم ݙیوݨ دا ٻہوں شکریہ۔ کمال محبتاں۔ اللہ خوش رکھے سئیں، جیوو پئے سئیں۔ کوئی ناظرین کوں پیغام ݙیوݨ چاہسو تاں؟ مہربانی سئیں، ناظرین کوں بس سارے دوستوں کوں پیغام ساݙا ایہو ہے، بغلانی صاحب دے چینل کوں سئیں من سبسکرائب کریسو اور مہربانیاں۔ تہاکوں اللہ سلامت ݙیوے۔ اللہ تہاکوں ڈھیر محبت رکھے، کمال محبت۔ مہربانی سئیں، مہربانی۔ تہاݙا کیا کم تھا اتھاں فورٹ منرو؟ موبائل ہے سئیں، اوندے سروس کارٹ ہے۔ موبائل ہے، سروس کارٹ ہے، جی ہاں۔ موبائل 5000 ہے۔ 5000 وی ہے۔ 5000 دا ناں کوئی یار، جیڑھا پچھے لبھسی کائنا۔ بس کے یار۔ او بس کے۔ ادا، سروس کارٹ ہے، موبائل ہے، اگر کہیں دوست فورٹ منرو دے ایریا دے وچ کہیں لبھیا ہوئے تاں ضرور تلے کمنٹ کریسو، نمبر وی اتے لڳا کھڑا ہوسی، نمبر دے اتے رابطہ کریسو۔ تے سروس کارٹ ہے، او ݙے ݙیسو، بقایا جیڑھی چیز ہے، او تہاکوں بخش ہے، موبائل دے وچ سماں شماں ہن، ڈیٹا ہے، او وی ݙے ݙیسو۔ کالو خان دا ہے ملازم ہن، تے اللہ تعالیٰ تہاکوں ایں چیز دا اجر ݙیسی، ثواب ݙیسی، بقایا 4-5 ہزار دے نال نہ کہیں دی ماڑی کھڑی تھیندی ہے، نہ کشے۔ اگر تساں شیئر کریسو، اگر کہیں دوست ݙٹھا ہوئے تاں ضرور رابطہ کریسو۔ اے سارے معزز مہمان ہن، تونسے شریف کنوں آئے ودن، تونسے شریف کنوں وی اڳوں دے اتے ہن۔ میر بادشاہ کسرانی دے علاقے دے جوان ہن تے اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ شکریہ، وسدے رہو۔